پیجٚ رشت دوبله. ره مجتبی، ا ترقه مرقه‌انه فیشان، ای بکره شیمه. تیره بکن، تی سر و مچه دیره نوه. ره حسن. ای پرکسه نوا خاک تی سر من دوکونم. ره دلکوسان. ها؟ چهارشنبه سوری دورون شمره کوچه خیابانٚ دورون بیگیرم، طوری شمره زنم رب دیرینید. وای یا ابوالفضل. وای بیکره شو، این فکشیم بیشیم. جغلم می دیلی سر سوچ کونه، دیشب گوجه خورش بخوردم، باشم دیرینم بایم. تی روده سک دیرینم. طوری دیرینم، می کونه رک پاره بو. حسن چره دیره کوده؟ تاقٚ دورون گیر نکودی بی. بیشیم مسترا دورون انه باوریم. من اهل گوجه پوست نیم. وای یا ابوالجد، وای، وای. یا حضرت پامادور. غرض مسترا گاییدم، کربا چهارشنبه سوری. پیجٚ رشت دوبله. والدینٚ محترم، شیمی جغلان بوزه بگای درده. مراقب ببید ا ترقه مرقه‌انه خوشانه کون فون خوأید.